همه انبیا از صدر عالم تا حالا که آمدن برای کلمه حق و برای دین خدا مجاهده کردند و خودشون را فدا کردند. پیغمبر اکرم اون همه مشقات را کشید و اهل بیت معظم او اون همه زحمات را مکفر شدند و جانبازی ها را کردند، همه برای حفظ اسلام است. اسلام یک ودیعه الهی است پیش ملت ها که این ودیعه الهی برای تربیت خود افراد و برای خدمت به خود افراد هست و حفظ این بر همه کس واجب عینی است. قرآن का आवाज है, कल के मुसलमान के लिए सिर्फ नहीं है, आज के मुसलमान के लिए भी है, आइंदा मुसलमान के लिए भी है, कल के इस्लामी मुआशरे के लिए भी था और आज के इस्लामी मुआशरों के लिए भी है कि सिर्फ जबान से अगर एक इंसान ये कह दे कि आमन्ना, हमने ईमान लाया, तो खुदा उससे कबूल नहीं करेगा, बल्कि खुदा के इम्तिहान, खुदा की सुन्नत इम्तिहान है, इम्तिहान लिया जाएगा। मेरे अजीज भाई, मेरे मुसलमान भाई, अगर हम कुरान को गौर से मुतालिया करेंगे तो वो बड़े बड़े इज्तिमा, वो बड़े बड़े मुआशरे जिन पर खुदा के कहर गजब नाजिल हो गई, तो उनके मुख्तलिफ असबाब में से एक सबब कुरान ये बयान करता है कि उन पर जो भी जालिम तागूत हुक्मरान मुसलत हुआ, उन्होंने उनकी पैरवी की, लिजा खुदावंद मुताल उन पर गजब नाजिल किए। بعضیا یک تشیع بی‌ضرر ساختن برای خودشون، تشیعی که تا سود داره، تا زندگی تو میکنی، شیعه هم هستی، پای همه چیز هستن، در حد زیارت و عزاداری و اینا هستن. اما یک کمی جلوتر که حالا باید از جانت، مالت، آبرود بگذری، حلال حروم تو بازار سرت بشه، به فکر محروم و فقرا باشی، جلوی ظلم جهانی بایستی، کربلا بپا کنی، آشورای امروز رو پیدا کنی که امام صادق علیه السلام فرمودن یه وقت فکر نکنید آشورا همون یه روز بود و کربلا همین جایی که ما و شما نشستیم بود. فرمود کل ارض کربلا و کل یوم آشورا. بشر، جوامع بشری از دیرباز حکومت داشتند، انواع و اقسام حکومت ها رو تجربه کرده است بشر. اسلام این حکومت ها را، این نوع قدرتمندی ها و قدرت مداری ها را قبول ندارد، امامت را قبول دارد. این قاعده اسلام قدیر این رو بیان میکنه. مصداقش هم مشخص است. امیرالمومنین کسی است که هیچ کس نه در اون زمان و در زمانهای بعد نتوانسته است کمترین خدشه‌ای به شخصیت والای او و به نمایندگی او از مفاهیم و معارف قرآن خدشه کنه. خب بله، دشنام دادن، به خدا هم دشنام میدن، به پیغمبر هم علیه بالله دشنام میدن. دشنام دلیل نیست. هرگز هیچ انسانی وقتی که فکر میکند، وقتی از احساسات و تعصبات خود رو رها میکنه، ولو تا حدودی نمیتوانه در این پیکره نورانی، در این هیکل قدسی کمترین خدشه‌ای بکنه. این رو به عنوان مصداق امامت پیغمبر معین کرد. این شد قاعده. تا آخر دنیا هر جا مسلمان ها بخواهند و همت کنند و هدایت شوند از سوی خدا به اینکه اسلام را تحقق ببخشند و جامعه اسلامی را تحقق ببخشند، ضابطش این است، قاعدش این است، باید امامت را احیا کنند. अस्सलाम वालेकुम आगा जान, एक सवाल था छोटा सा, रहनुमाई चाहिए थी। जी आगा जान, पीपी 272 में नून लीग के जो उम्मीदवार हैं ना,
وہ کوئی ان کا ماضی کچھ اچھا نہیں ہے. تو ہمارے لیے کیا حکم ہے؟ ہم کیا کریں؟ ان کو ووٹ دیں یا نہ دیں؟ بھائی یہ فرد کے لیے نہیں پوچھا جاتا. ٹوٹل جو اعلان آپ تک پہنچا جو مفاہمت کا مسئلہ ہے. نہیں اگر صاحب وہ دیکھیں مجتہدین کے بھی فتوے ہیں کہ جو مفاہمت کا مجتہدین کی بات نہ کریں. مجتہدین کے فتوے ہمارے پاس ہیں، وہ کوئی مسئلہ نہیں ہے. مسئلہ یہ ہے کہ جو مفاہمت کا اعلان ہوا ہے جی جی اس کو آپ اگر تسلیم کرتے ہیں تو اس کے مطابق عمل کریں. لیکن اس کے مطابق عمل یہی ہوگا نا کہ اس مجرم کو جو کہ ڈکلیئرڈ مجرم ہے اس کو ووٹ دیں ہم. اگر نہیں، میں کہہ رہا ہوں کہ اگر نہیں کر سکتے تو آپ آزاد ہیں، نو پرابلم. یہ کوئی مسئلہ ہی نہیں ہے. لیکن آپ تو ہمارے قائد ہیں، آپ قائد ہیں، آپ کا فرمان مانیں. میرے پاس آپ آتے نا اور پہلے اس کے مجرم ہونے کا ثبوت دیتے تو مسئلہ تھا. اب تو ہو چکا. میرے پاس آپ یہ بات اگر پہلے کرتے نا اور آپ آتے مجرم ہونے کا ثبوت دیتے تو میں بالکل اس سے ہٹ جاتا. لیکن اب ہو چکا. اب کیونکہ کوئی ثبوت میرے پاس تو نہیں ہے، جب بھی ثبوت آئے گا تب بھی ہم اس کو کینسل کر سکتے ہیں. وہ کوئی مسئلہ ہے. اس وقت مفاہمت ہو چکی ہے ضمنی انتخابات پہ شیعہ علماء کونسل اور مسلم لیگ نون کے درمیان. اس مفاہمت کے میری بات سن میں کر رہا ہوں. اس مفاہمت پر عمل کرے. جس کے پاس کوئی ثبوت ہے اسلامی تاریخ اور مسلم لیگ نون کے درمیان، جس کے پاس کوئی ثبوت ہے وہ عمل نہ کرے تو کوئی حرج نہیں ہے. آغا جان یہ تو جب میری بات سن، میری بات میں مکمل کر رہا ہوں. جو ثبوت ہے تو عمل نہ کرے. اور اگر کوئی ثبوت ہمارے پاس پہنچا تو پھر ہم کینسل بھی کر دیں گے. ابھی میں کچھ نہیں کہہ سکتا. آغا جان اعلیٰ عدلیہ نے ان کے سربراہوں کو، ان کے لیڈران کو مجرم ڈکلیئر کیا. آپ کی بات کو میں رد نہیں کر رہا ہوں. میں ان کو رد نہیں کر رہا ہوں اس بات کو. مطلب نواز شریف صاحب ہوں، شہباز شریف صاحب ہوں. میری بات سنیں. میرے پاس جب ثبوت آئے گا نا تو میں کینسل کر دوں گا. ٹھیک ہے. لیکن اعلیٰ عدلیہ کا جو فیصلہ ہے وہ کیا ثبوت نہیں ہے؟ اعلیٰ عدلیہ بھائی کون سی اعلیٰ عدلیہ؟ پاکستان کی اعلیٰ عدلیہ جو ہے. کوئی اعلیٰ عدلیہ کوئی میرے پاس کچھ نہیں آیا ابھی تک. میں جانتا ہوں اعلیٰ عدلیہ کو، آپ سے بہتر جانتا ہوں بھائی. بے شک آپ جانتے، لیکن یہ تو بدی ہے. در دفاع از نظام اسلامی هیچ تقیه نکنید، صریح باشید. نظام اسلامی مایه افتخاره. در دنیا و در داخل کسانی هستند که بخوان نظام اسلامی رو کم قدر جلوه بدن. هستن کسانی از این قبیل، اما اینا اشتباه میکنن و راه غلط رو دارن. بعضیا عمدن، بعضیا هم از رو ناآگاهی. نظام اسلامی مایه شرفه، مایه افتخاره.